نبی کے پاس کو بندہ آ گیا, یاد رکھنے کا بندہ آ گیا, سائن کرنا کیوں نہیں آیا؟ بولو تو بندہ نا میرا روزی کا مسئلہ ہے. کتنے لینا نبی فرمایا ایک پوا میں پنجاہ دسا بچہ نہیں یہ ہو رہے. مولا نے فرمایا ہمیں اپنے اوپر قیاس مت کرو, ہم اور ہیں تم اور ہو. مولا امیر کائنات قبلہ فرما رہا ہے بھئی ہم آتے ہیں تو پاک, ہم دنیا میں رہتے ہیں تو پاک, ہم دنیا سے جاتے ہیں تو پاک. حضرت انسان اپنی تخلیق تڑے, مولا فرما رہا تو آندہ تک پلید محمد میرے بے شمار فرمایا اگر تو مولا ایک منٹ بولے ازدہا ہے یہ بھی چھوڑے نہ. مولا فرمایا خیر ہوئی روزی دا وسیلہ ہے بھی بے شک کدے پریشان ہو بیٹھے سامنے میرے خیال میں دو ترائے سال بعد آیا میں تھا کہ کوئی ترقی ہے جو سو چلو خیر کوئی نہیں مار دیا جوں کہ تم نہیں اتنے میں دینے لگا دنیا چند تک پہنچ گئی تھی اتنے میں دے حضاری. اچھا اس بندے نے نا میں وہ دسنا ہے علی کیا ہے بندے سب چھڑیا شاہ جی اینے چھڑیا جیو میں تو اڑے چھڑنا چاہا تو کی ہو سا انیے بھاجے میں دنی میں حدیث آرے پیچھے چلے گئے ہوں لگے نہیں گیا اللہ کی تو آ گیا اس چھڑیا ازدہا چھڑیا سید نہیں مہندہ سید کا اکرام کی پنتان گیا میں نہیں تو تمہنو آگیا تو ہوں تا نہیں میں مہندہ نا میرا پیر سارے بات کرنے اس چھڑیا امیر کائنات حلالی و حرامی دی پہچان علی بادشاہ علی انہیں پکڑا دو حصے کا چھڑا اس سنت پٹھیا یا نبی اللہ یا نبی اللہ او ایک حلالی تے حرامی دی پہچان ہا نبی یا دے سلطان دے چہرے تے جلا رہا نبی فرمایا عرب دا بدو حیا کر آج تو بعد سب نہیں علی میرا بھیرا حلالی اور حرامی دی پہچان ہے میرا مولا فرمایا علی آ بندے پوچھے مولا پتا کی نہیں لگ سی میرے خیال میں ٹور ہور پاس ہے پتا کی نہیں لگ سی سرکار فرمایا میں دے بھیرا علی دا نارا مار کے بندیاں دے چہرے پڑھ لنے اگے گلاب دے پھل وانگو کھل ونے تے اینے سمجھے حلال زادن اگر مرجھا ونے تے اینے سمجھے حرام زادن پچا گیا نارا میں میں پانچ منٹ بندے مکار سے بچ گیا مولا گواہ ہے میں ایک سیکنڈ بھی لاپرواہی نہیں کی ٹھیک ہے نا تے نارا اے محلہ میں سید میں کہ تو نارا میں کھڑا ہے اللہ اکبر نارا رسالہ یا رسول اللہ نارا حیدر بندے گل یاد ہے حلالی حرامی جڑا موضوع شروع کیتا تھوڑا جہا پڑھ لیا
یمن جو بندہ نبی فرمایا علی دی دشمنی سب تو بڑا گناہ علی دی ولایت دا اقرار کرنا سب تو بڑی بولو یار اچھا میں تبلیغ شروع کر دے سر نماز پڑھو داڑھی رکھاؤ کہندا حق نہ کھاؤ کہندا پانی نہ ٹکو ہن رات دا سو خدا کی قسم پانی ٹوک کے اپنی واہ نو لینا حرام کھانا میرے کوئی گلا آدی جا دہڑی نو لینا ہے وہ کون ہے بول جا دہڑی نو لینا ہے نبی کا قتل کر اچھا دہڑی منائی کو ہاں پہلے بولو حق آ وے اپنے ریا کا حق آئے لیکن میں چپ کر کے اٹھی گئے تو کچھ نہیں موقع کہ بندہ اچھا میرے کو ایمان نال درساؤ جہاں علی ان ولی اللہ پڑھ دین ایمان نال درساؤ علی بادشاہ کی داڑھی ہائی یا کوئی نہ اگر موت آ ونجے ساہ نکل ونجے غلام باد مک ونجے پترا تے وسیب تے گرل کے غسل کفن دے وے جنازہ جا کے قبر لہاوے تویز قبر بند کر کے او ٹر ونجے تے علی بادشاہ دی لگے کرسی تے جناب اوراں دی داڑھی منی ہوئی ہوے علی تے کو اکسی کے میرا منن والا ہے بولو نہیں اوے عبد خدا انج زندگی گزار جویں علی چاہندا ہے علی متقیاں دا امام ہے علی غاصبین دا امام نہیں بندہ مسجد نیڑے نہیں ویندا پورا ماہ رمضان گزریا جس بندے ماہ رمضان دی سحری وی کدا نے دیکھی پر اج ہوئی ہے کہ نہیں ہوئی عائشہ جی بلا اس بندے نو امام علی بادشاہ مت لیسن بولو علی اون کو مت لیسی جس طرح علی آکھیا ہے بھئی ایک کام کر اس کیتا علی آکھیا روک وائی تے اور روک گیا اون دا امام علی ہے اے ممبر ہے اے مظلوم کربلا دا ممبر جس کا تقدس قبر حسین نال نسبت ہے اس سے آون والے دی فرہ ہے تہاڈے بہن والے دی فرہ ہے اور دشمن تے تہاڈے سر تے کھڑا ہے اگر بارگاہ تو باہر جاویں بار قبلہ بارگاہ تو باہر جاویں تے منکر علی دشمن علی تے گل پچھے در سے حسین جو کیا لایا ہے تے کو پتہ ہونا چاہیے حلال کیا ہے حرام کیا ہے اللہ اکبر غریب دا حق کھا کے سکون دی نیند سوتو ہے معاشرہ تے علی بادشاہ دے منن والا حرام نہیں کھاندا اج میں ایتھے جڑ گیا حیاتیو بھی اگر تو سادات دا حق نہیں کردا خمس دا منکر حق سیدہ کو مارو پاک بی بی دے حق نو نہ رو کیوں ہو سکتا ہے تیرے میڈے تے لعنت پی آندی ہوئے اج دا حق نو اسا کھاتی پڑے کربلا ہوں حسین دے نال رل کے جنگ کروں
علی دے آنکھے داڑھی نہیں رکھ لینا، رسول دے آنکھے دو بال نہیں رکھ لینا پیا، تے کربلا گردن نہیں ویا، شکر کر کربلا نہ ویا، اگر کربلا ہویا منبر دے پاک دی قسم اے تو فوج یزیدی آ لیو، بے شک وہ جڑا نماز نہیں پڑھتا رسول دے آنکھے سارا دین سمجھدا ہے ساری رات سمجھدا ہے، پریشان ہو تے او منو میں اگے 3 سال بعد آیا ہن میں بڑا مجبور کیتا ہے میں جاونا حق نہیں تے میرے ویران انتہائی میرا پیارا بھائی بابا او آ کے نہ پڑھ سے دکھ بن سے الحمدللہ میں پورے ملک کے پڑھنا تواڈے علاقے میں ہی آیا تے کیا ہو جڑے تواڈے علاقے ذاکر نہ آن ذاکر نہیں مار دے ارمان ہی ہوئے تو اکو ممبر تے حق دسندا کوئی تسی لگے تھوڑا واہ واہ آزاداری دا مقصد سمجھ، کربلا دا مقصد سمجھ، اگر نماز اہم نہ ہوئے ہاں مظلوم میں کربلا سجدے تلے نہ کیا سبحان ربی العلیٰ و بحمدہ کتب تو پڑھ تک دس صحیح کہہ نہیں پیڑ دا مرنے پیڑ دا تک نہ دس نہ ہونا او تو میری گڈی دے کول تو وی آکھنا پے 2000 گھٹ لینا آکھنا نہیں لیکن نہیں اج کت سا اج دس سا حیاتی آوی نعرہ حیدری کر دے چاہے ذاکرین ہیں چاہے مومنین ہیں چاہے سامعین ہیں چاہے بانیان ہیں مقصد حسین کربلا کیا ہے روزہ نہیں رکھنا نماز نہیں پڑھنی زکات نیمنی چاہیے دیتی کرو اے مڑا دے مڑا مارا دے چلے مارا دے توانو بات چلو بھی ناراض ہو گئے ہیں تسی سے دیتی بندے غریب دا حق بھی کٹے کہ بولے تو آپ کو یقین ہو سکے آج لے بزرگ بیٹھے ہیں میری گواہی دے سکے اگر ڈیری ہے جوے نہ ڈیری ہو تے غریب گروہ دا حصہ کٹے نہ تے آگے نال الحمدللہ مالک دا احسان ہے اور راتی راتی تھریشر لگ دی ہے صبح پلاٹ خالی ہو سچیاں ہیں تو مرچا ہے مومن پہ آتا ہے جی سچیاں دے کرو سچیاں نو مرچا اے ممبر جو سچیاں دے اے ممبر سچیاں دے اتھے سچیاں ہونی ہیں چاہیے اتھے جھوٹے تے بھی لانا تے جھوٹے تے منن والے تے لانا یقین کو میں جو سیدھا سیدھا پڑھتا کلا مولا گواہ ہے میرے بارے خدا ذکر نہ دیکھ ذکر دے ذکر کیا کرتا اچھا غریب کی مجلس کروائی ہے کہ آنے میں کیوں کہ نامور نہیں آئے اور نامور تو لکھ روپے لیں گا دیکھ انت پڑھا ان پر چپ کر گیا جب وہ حیضہ ہے پھر نامور آنے وہ تو لکھ روپے لیں گا دیکھ دیتا ہے یہ نہیں دنیا دیا گلہ کرنا اے مظلوم دی سب ہے مظلوم دی کہانی ہے جن دے گھر ایک مر بنے نا ایک مر بنے تو تماشا نہیں میں بنے نا تو جن دے گھر 72 دا جنازہ جن دے گھر ایک نہیں دو نہیں 72 جنازہ یا کر تماشا نہ بڑا بخشش کا ذریعہ بھی ہے نجات کا ذریعہ بھی ہے ہو سکتا ہے فوج یزید شامل ہو گئے بارگاہ داخل ہویا
ایویں سمجھیا کر میں کربلا اے داخل ہو گیا مظلوم دے ذکر داخل ہون تو پہلے ذہن خیال کیتا کر 72 دا قضیہ ہے 72 دی مکان نہیں بن پیا رہا نام وری تے نہ لگ شوق دا بازی تے نہ لگ خدا گواہ ہے عزاداری اور نماز لازم و ملزوم ہے عزادار او سونا ہے قبلہ ماتمی او سونا ہے بارگاہ تے نکلے مسجد داخل پریشان ہو بیٹھے اور ماتمی نمازی او سونا ہے جیڑا مسجد تو نکلے بارگاہ داخل بے شک اپنی نوی نسل آمن والی نسل نو مضبوط کرو ایک پلیٹ فارم تے جمع ہو جاؤ چھوڑ دیو تفرقہ بازیاں شیعہ ہے سنی ہے نہیں ایک مذہب ہے مذہب اسلام پڑھنا نماز دا رونا حسین دا دو ہی تو پڑھنا نماز دا رونا حسین دا خدا را پیغام ہا جڑا تواڈے تک پہنچا دیتا ہے میں چاہنا وقت دا امام جڑا پردے غیبت بدل دمو پانی دے بدلے خون بیٹھا روندا ہے مولا فرما رہے ہیں حضرت انسان میں حجت خدا بھاوے پردے چ ہاں میں تیری ہر حرکات و سکنات تو واقف ہاں مولا فرما رہے ہیں تیری آنکھی دیاں پپلیاں جتنی دفعہ اتا ہوندی ہیں او بھی میں حجت خدا جاننا جتنی دفعہ تلے ہوندی ہیں او بھی میں حجت خدا جاننا مولا فرما رہے ہیں میرے ظہور دی دعا منگی کرو اتنا دنیا چ مست ہو گیا ہے چبی گھنٹے چ میرے ظہور واسطے تیرے کول دعا ہی کوئی پانی دے بدلے خون رو رہا ہے باہر وا آقا مولا فرما رہے ہیں میں تیری ہر حرکت تو سکنات تو واقف ہاں مولا فرما رہے ہیں جو کردا ہے میں او بھی جاندا مولا فرما رہے ہیں جو دلاں دے ارادے رکھدا ہے او بھی جاندا مولا فرما رہے ہیں اگر میں حجت خدا نگاہ رحمت اٹھا لواں تے کو دنیا کھا جائے بے شک احسان ہے بادشاہ زمانہ دا دنیا قائم ہے پریشان نہیں ہونا امام زمانہ دے وجود دی برکت ہے جو کائنات قائم ہے مولا فرما رہے ہیں میں اون ویلے بڑا دکھ ہوندا ہے جدا میرے منن والے گناہ کرے میرے منن والے گناہ کرے دے مولا فرما رہے ہیں میں اون ویلے خون رونا جدا میرے منن والے کہندا حق کھاندن کہندا حق نہ کھا دنیا چھوڑ وجنی ہے دنیا فنا ہے ہر شے تھے مار جی میں ایمان نال دساؤ اے جاگی تو دا دادا بابا چھوڑ گیا ہاں کوئی بندہ ہت دسے میرا بابا روح مرلے زمین کربلا زمین کر قبر چ لے گیو جڑی قبر دفن ہے او بھی او دے نال نہیں مظلوم دی مظلومیت نو مظلوم سمجھ کے سنو تے مظلوم سمجھ کے کرو